ريزيستانس نبلو زلنا دما ماركت انتهى يزقبر زلو حجي كل جزئ سابورت اند ريزيستانس مالت زلع على بايرز ويدما سيلرز ابي علوي زحبرنا زلو مالتي حجي ابزيان كري انكلنا جن ماركت اوريدي number of buyers and the number of sellers equal coin law. Is the market is in the her kakhayit coinu, way in the buy with man sell kakhayit in the her coinu, number nine buyers kibaza halo, the lot size of zia candle zia form of coin zaatu zalo, captain I sellers, nine buyers kabla lalo and her buy kakhayit coinu, way the ma, at the same time the man I sellers kibaza halo, the sell kakhayit in the her coinu malati. That's very simple way. Haji, sentimental كم جاي قرنا مصر عنايا we have to wait we have to wait سلام تاينا عجيب زيا كنسبة زا قد دانا sentiment ينقرنا يلن candlestick volume sellers عبلي لو مالو ويدما virus عبلي لو مالو إلو ينقرنا يلن سلزي زيا تاو كل زيا أبناي forex market patience is very important patience is very important يلو زغونا سب زمهرنا وي زعبرنا نزيا مخنياتو volume كساب زير عخا you have to wait execute kit gabri wil kan malati ya bidhriyu lik ta sentiment form hat kon misjemeret hijra ya kan wi si hiji sentimentally zia market zia ntai ntai language ta'brana la so hona sab knegran zqalalo ya sellers market to qaza zero mo kham zallo hiji fundamentally حليفنا يا صنيحنا technical كأي حليفنا يا صنيحنا مارك جيرنا يعمل sentimental خا what do you see بعين sentiment الزبال بعين خا تري on تايو انت خا feel تقبر لك تي market كم زبه هو ساتنا نجارات ندهسس لك market كان نت candle sticks كندهسس شوكن كلا لنا money control gear وده لازم if we see number of sellers market completely تقاطع زيرو مالو كابتي area of value إلنا مارك جيرنا يتصن احنا support and resistance نحنا كاوغو already price completely aggressive زخونا خمان bullish bearish candle form خوينو كابز بوش إلو سلزي عبزينا نحنا حجتي نحنا مخنياتو market كل جزي probability بتزبال كيان عبنات كا direction كل جزي يخيد مالا تايكونن جن دلع على probability اللو وزي sellers نز market زو push كغبرو كساب عبزي imbalance زولو imbalance structure كساب عبزي نخبص حوا مالتي فجنتا يتقلب النساء as a trader okay market completely كاب ناتي support ودما كاب ناتي نتناتي support break غير ليلو already نعو حجي كنردو زلنا support and resistance نتا تقايا يوريا مزقودو support زنبرا break مشكون انتا يزغير resistance يزغير resistance زنبرا demand her price break نحر غيرو انتا يزغير support يزغير حجي ماركت كل جزء سبورت ناب ريزيستانس ريزيستانس دمان اب سبورت نات اي ريز غي حجب زي اكري انكلنا دمان احنا سبورت ملو بملو برايس بريك غير لنا لو كومبليت دما بولش بيرش زقونه ملو كاندل كا فورم كوين لنا لو سلازي سيلرز ماركت كنترول غيرون كنزلو نرى مالتي اب زي سيناريو زي انا حجين احنا تانا احنا بولت وي تانا احنا اكشن نسيل برايس انوسد حجي اب زي بكلتة ماركتين أنا أتمالت كلتة عينة تريدر سينازلنا استراتيجي مالسي جلسب أجرسيف تريدر على خمسة قديم وزعتو زيا كان دل زيا فورم مسقولات ستريت أو وين تايجا برسبزي أبزيا سيل بوزيشن يوسط أوكي أبزيا سيل بوزيشن يوسط أبزيا سيل بوزيشن أتيو بريك مسكبرات مالتيو ستريت أو وين بريك جرات عزيا تلكلا سيل بوزيشن كتحس تغنيها خمسة ويدما ويدما اوكي ويدما ريتست تسبب معناتي حجي كلته اوبشن عليك وي اذا بريك مسكبرت ستريت اوي اجريسيف تاعتو ستوب لوس ناتكا اباف ناتكا ريزيستانس كتقبر يخا معناتي تارجت ناخا حجي راهو فيري امبورتانت نجر حجي نتايو برايس حانسا مسعه تخايو كسبابي خا تارجت غير كازر لخا مغنيات سيل يلك يا ماركت بسيل راح زخيد نغير يلا ويد ما باي يلك يا باي غير راح زخيد نغير يلا حجم بزحتو سب تي جريد
እቲ ምስ ኣብ ማርኬት ምስሳዕ ኣብ ማርኬት ድማ ኮንፊደንስ ዘይምህላው ኣብ ማርኬት ሓንሳብ ብሉ ምስ ረእኻ ወይ ፕሮፊት ክኸይድ ምስ ረእኻዮ ከምዚ ኢሞሽን ኮንካ ማርኬት ቀልጢፍካ ምውፃእ ነዚ ንኸተወግድ እንታይ እዩ ዝሕግዘካ ንድሕሪ ኢልና ኔክስት ስቴፕ ኔክስት ዘሎ ኤርያ ኦፍ ቫልዩ ኣብታ ቴክኒካል ክንምለስ ኢና ታ ሳፖርት ኢንድ ሬዚስታንስ ንብላ ፅናሕና ንሳ ኣበይ እዩ ዘሎ ፖቴንሻል ማርኬት ክሳብ ኣበይ ፍለው ክገብር ይኽእል ትብል ማለት እዩ ሕጂ ኩሉ ግዜ ታርጌት ናትካ ማርኬት ክትኣትዎ ንከለካ ካብ ሓደ ንክልተ ካብኡ ንላዕልን ክኸውን ኣለዎ ታርጌትካ እዚ ማለት እንታይ ሚእቲ ፓውንድ ወይ ሚእቲ ዶላር እንድሕር ሪስኪ እቲኻ ለኻ ኮንካ ኣብቲ ማርኬት ኣትሊስት ብውዕዱ 200 ከዓ ጌን ክገብረልካ ኣለዎ እቲ ታርጌት ትገብሮ ማለት እዩ ምክንያቱ ሕጂ እዚ ንምንታይ ዝሕግዘካ እዚ ሪስክ ትሪዋርድ ዝበሃል ማለት እዩ እዚ ሕጂ እቲ ማርኬት ኩሉ ግዜ ዊን ዊን ክትከይድ ኣይትኽእልኒ ኢኻ ኩሉ ግዜ ክትዕወት ኣይትኽእልኒ ሕጂ እቲ ስቶፕሎስ ኣብ ትህረመሉ ግን ለስ ሉስ ትገብር ኣለካ ጌን ክትገብር ከለካ ከዓ ሞር ጌን ትገብር ኣለካ ማለት እዩ ሕጂ ንከምኡ ንክጠቅመካ ፖቴንሻሊ ኣብዚኣ ምስኣተኩስ ስቶፕሎስ ናተይ እንድሕር ኣባቭ ማይ ስትራክቸር ገይረ ክሳብ ኣብዚ ማርኬት ናይ ምብፃሕ ተክእሎ ዘለዎስ 1-2 ወይ ድማ 1-3 ሪስክ ክኾነለ ይኽእል ዶ ሕጂ እዚ ዞን እዚ ቀረባ ኣብዚ ነይሩ እንተዝኸውን ነይሩ እዚኣ ትሬ እዚኣ ይንወስዳን ኢና ምክንያቱ ሪስክ ትሪዋርድ ናታ ቨሪ ውሑድ እዩ ማለት እዩ ሕጂ ገለ ሰብ እንታይ እዩ ዝገብር ሪስክ ትሪዋርድ ከይረኣየ ይኣቱ ሞ ምስኣተኻ ስቶፕሎስ ናብ ኣንፀርካ ከይድ ከሎ እቲ ስቶፕሎስ ጌርካያ ዘለካ ንኣብነት 50 ዶላር 100 ዶላር ክኸውን ይኽእል እዩ እቲ ታርጌት ትገብሮ ግን 20-30 ክኸውን ይኽእል እዩ ሕጂ እዚ ዊን ኣይኮንካን ጌርካ ዘለካ ኣብ ሎንግ ራን ኣብ ዝተናውሐ ፕሮፊት ክትገብር ኣይትኽእልኒ ኢኻ ምክንያቱ እቶም ዊነርስ ናትካ ኣዝዮም ይውሕዱ ስለ ዘለዉ እቶም ሉዘርስ ናትካ ከ ኣዝዮም ይዓብዩ ስለ ዘለዉ ማለት እዩ ኣብዚኣ ግን ኢፍ ዊ ኣስክ ኣዋር ሰልፍ ሕጂ ነዚኣ ኣክሽን ንክንወስድ ኦኬ እዚኣ ማርኬት እዚኣ ሴል ክብለ ናምበር ዋን ቢሪሽ ኮንፈርሜሽን ካንድል ፎርሙ ኮይኑለይ ኣሎ ፕራይስ ናተይ ሳፖርት ሙሉእ ብምሉእ ብሬክ ገይሩለይ ኣሎ ኣደ ሴም ታይም ድማ ብታሕቲ ዘሎ ኤርያ ኦፍ ቫልዩ 1-2 ወይ ድማ 1-3 ሪስክ ሬሽዮ ናተይ ዓብዩ ስለዚ እዚኣ ማርኬት እዚኣ እንድሕር ወሲደያ ዝለዕለ ፕሮባቢሊቲ ናይ ምዕዋት ተኽእሎ ኣለኒ ኢለ ብከምዚኣ የፅድቃ ማለት እዩ ሕጂ እዚ ኮንፈርሜሽን እዚ ከይሕለፍና ንሓደ ማርኬት እንድሕር ራንደም ንወስዶ ኮይና ራንደም ባይኢንሴልና እንድሕር ንኣቱ ኮይና ኤጅ የብልናን ማለት ብስትራቴጂ ይኮናን ብዝተፀንዐ ይኮናን ንኣትዎ ዘለና ሕጂ እዚ እንታይ እዩ ናብ ጋምብል ኢካ ትገብር ዘለካ ንዕድለይ ከምዚ እንተኾነ ይኹን ኢልካ ጥሪኻ ተኣቱ ዘለካ ማለት እዚ ግን ካልኩሌትድ እዩ ማለት ካልኩሌትድ ጌርካ ኣለካ ስቶፕሎስ ናትካ ኣብዚኣ ክትገብር ኢኻ ካብዚኣ ብመንፅር ፒፕ እንድሕር ዓቂን ከያ ክንደይ ፒፕ ምኳና ወይ ድማ ናብ ገንዘብ ኮንቨርቲ ምስ ገበርካ ክንደይ ሉዝ ከም ትገብር ቀዲምካ ፈሊጥካ ኣለካ ማለት እዩ ቅድሚ ጌን ምግባርካስ ክንዲዚ ጌን ክገብር እየ ማርኬት እንድሕር ኣንፃረይ ከይዱ ድማ ክንዲዚ ሉዝ ክገብር እየ ለሰይ 100 ፓውንድ ሉዝ ክገብር እየ ናባይ እንተኸይዱ ኣብቲ ካልኩሌት ገይርዮ ዘለኹ ኣብቲ ኣናላይዝ ገይርዮ ዘለኹ ማርኬት እንድሕሪ ከይዱ ድማ 300 ወይ ድማ 200 ካብኡ ንላዕልን ፕሮፊት ክገብር ኢልካ ኣፅኒዕካ ኣለካ ማለት እዩ ሕጂ ዝተፀንዐ እቲ ፕሮፌሽናል ትሬደር ሕጂ ካብቲ ተራ ትሬደር እዚ ዝፈልዮ ማለት እዩ ፕሪ ዲተርማይን ገይርዎ ኣሎ ናቱ ጌን ናቱን መክሰቡን ክሳርኡንስ ቀዲሙ ኣፅኒዑ ይኣትሎ ማለት እዩ ብድሕሪኡ ሕጂታ ዝበልናዮ ማለት እዩ ክልተ ዓይነት ትሬደር እዮም ዘሎ ኮንዘርቫቲቭ ትሬደር እንደ ኣግረሲቭ ትሬደር ተባሂሎም ዝፅውዑ ማለት እዩ እቲ ኮንዘርቫቲቭ ትሬደር ኩሉ ግዜ ፑልባክ ይፅበ ማለት እዩ ምክንያቱ ማርኬት ኩሉ ግዜ ሓደ ስትራክቸር ብሬክ ምስ ገበረ ብኡ ገይሩ ኣይከይድ እዩ ደፍነት ልመፅኡ ሪትሬ ዳርጋ ልዕሊ 90% ሪትሬስ እዩ ዝገብር ሕጂ ሪትሬስ ገይሩ ሪትሬስ ማለት ፑልባክ ገይሩ ብድሕሪኡ ንሴል ይቅፅል ማለት እዩ ሕጂ እቲ ኣግረሲቭ ትሬደር ንብሎ ዘለና ከምዚ ሪስክ ዝኣቱ ኮይኑ ግን ኣፖርቹኒቲ ካ ሚስ ክገብር ዘይክእል ማለት እዩ ከምዚ ዓይነት ኣፖርቹኒቲ ሕጂ እዚ ማርኬት ፉል ጌርካ ወይ ድማ ስቶፕ ሃንቲ ጌርካ ክምለስ ይኽእል እዩ እንድሕር ሪቴስት ተፀቢኻ እዚኦም ንብሎም ዘለና ኣግረሲቭ ትሬደርስ ግን ቀዲሞም ነታ ብሬክ ኣውት ምስ ረኣዩ ጥራሕ ናብ ማርኬት ዝኣትዉ ማለት እዩ ኦቨርኦል ግን ከምዚ ገርና ዳይጀስት ምስ ገበርናያ እዚኣ ሓንቲ ካብተን ኤፕላሰት ኣብያ ኢልና ኣፅዲቕናየ ኣለና ሪስክ ናሓናሽዑ ኣብዚኣ ንወስድ ማለት እዩ ሆፍሊ ኢትስ ክሊር ሕጂ ስቶፕሎስናና ኣባብ ኣዋር ዞን ጌርና ኣለና ታርጌትና ድማ እዚ ግሪን ላይን ወይ ድማ እዚ ብሉ ላይን ኣብ ታሕቲ ዘሎ ንሱ ንምንታይ ነዚ ከም ሃኒፅናዮ ኣለና ወይ ድማ ከም ታርጌት ጌርና ሒዝናዮ ኣለና እንድሕሪ ኢልና እሱ ፖቴንሻል ማርኬት ክሳብ ኣብኡ ናይ ምውራድ ትኽእሎ ኣለዎ
مخنياتو اتي previous قديمو زنبري area of value ويد ما ناي market structure او سلا زقونا مالتي عجو كل قزي market history باعلو نا دقمي زخي اتي print زخون كان دلس ندحرينا كل قزي اب قديمو زنبري supply اب قديمو زنبري demand اب قديمو زنبري supply اب قديمو زنبري demand نعو mitigate نا قبري ويد ما نعو balance نا قبري زخي so عجي there is high probability is market زي كسبب زناي مغراد مالتي so risk خا حجي calculate غير كالها خندي لوس كم تقبر to loss size it depend بتنات كا capital how much capital you have مالتي to loss size تكملتي is نفس وقف trader is ملك زمركس مالتي جن بحافشة أمزاج غير كم سس رغاية تتري توس حجي أمزاج كريان غل حانسا مس أتغى You don't have to do anything. You have to trust your process. معناته تاريسك تقبرا في الاتكالغة تامخصد تقبرا في الاتكالغة ولا حنت تقبرانا قريب الكان سائل كاتريا ندحر لوس كوينة لوزيا ندحر تارجيت كوينة غا تارجيت مالاتيو كم جاء جيركا نتا تريد دومن ستريد جير كالغة فاينالي حجرة فاينالي كم جاء انريا دلنا ستريد اوي تارجيت كهريمات الكالغة مالاتيو حجي تارجت ناتك حريمات الكا بدحريو سقيل كا يكون كان ابزي سلز ترخبت الكا من مليس كا سيل تبل اوكي اتا ست اب انالايز غير كا ريد غير كا تصنح كا ودي الا يو هاف تو ستارت انذر اناليسيس معناتو سايكل ودي الا حجز يا ماركيز يا حج اوريدي سايكل ناتا ودي الا يا تارجت كا تارجت حريم الله أبتي بوتا بس حلا ستوب لوس انت قوينا وندس يم مالك يجي لكن إذا أنا ناب تارجت سنة زخدة راح نابزي نر إلا نمبر تملي سأول ستوب لوس تهار مكان قوينا تراست أتي خلا you don't have to move your stop loss from كابزي نابزي يجي أتي بداي calculations أتو تريدر انت إذا قبر نحري لا كل جزء ستوب لوس أبزي أتصنعه ما ماركت ستريت أوينا وندك ربط كمس انكلا أو ستوب لوس ناتي أبرون بوتا أغميت أزلوسو I have to move on. كرب كابجا كوس غلا إلي يوس غلا. تا ماركت الدحري إن دام سطوحت كيدن كلا دما نسون دا إن دا نتا ستوب لوس بوتان نغير لاي مز نلا علم على ديو. Finally again direction ناي ماركت completely shift يقبر سلزلو تا account blow مخانا يترفان. Thus تي بزي زخوانة age بزي زخوانة ناي ماركت formation متاو سويت disadvantage. إزيجن predetermining اتي خلغه نتي ستوب لوس تهرمو دما اب رايت بليس اب رايت بوتا اغميت كان لغا ستوب لوس كا تمالي شو ماركت نحراو سيكا ات دازنت ماتر ات از بارت نايت ماركت مالتي معناتو كل غزي رايت كتكون هاي تغنيها استراتيجي ناتكا كل غزي رايت كتكون هاي حجزي ازيا نريا زلنا باترن ازيا اب كلهم عينت pairs again and again again and again again and again and again and that تدقاقمتها تخيل that تدقاقمتها تخيل مغنياتو زخوانة نجر زخوانة traded زخوان asset ب supply and demand ويدما ب support and resistance زخي supply and demand مالت حجي بكربن بتقلبن مالت يزخي حجي forex market سلا زخوانة راحينا نحنا مستي tangible زي يكون زي كبة زي يكون نجارة سلة زقونة كم قال نوس دمبر لك كم تي physical نبرد ويدما physical أو exchange نجوره وقعدت لك كومي زنتين مبالي اتسا اتي supply ويدما تي resistance كقوم كله more قرب ناي نيوزيلاند مالتي اللو مالتي هجيب زي كم دري زلنا NZUSD مالتي NZ دولار more طلب مسي والله مالتي حج عند حت طلب بزي انت عايز خون واقعنا قد لا يخيد مالتي طلب نحر بزي حش اوف كورس نايز خون نبرك بتعمي سوري قرب قبل سوري فور ذات قرب نحر بزي حب بزي حش واقعس قد القدني معناته كومبيتيشن حجز خليك كومي نسيل زور دوزلو معناته نيوزيلاند ابتي سبلاي اريا ويا ريزيستانس بزحي سيل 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 زبل زقربو سلازلو مورت ماركت تحتي غير اجين
ካብኡ ምስ ከደናበ እዩ ዝመፅእ እንተልና ናብ ደማንድ እዩ ዝመፅእ ዳስ ዋይ እዩ ሕጂ ሳፖርት ኤንድ ሬዚስታንስ ከም ሓደ ፒላር ወይ ድማ ከም ሓደ ዓንዲ ናይ ፎሬክስ ክንብሎ እንኽእል ማለት እዩ ዋላ እቲ ካብዚ ፕራይስ ኣክሽን ወፃኢ ብኢንዲኬተርስ ትሬድ ዝገብር ሰብ ኢንዲኬተርስ እናተጠቅመ ናብ ማርኬት ዝኣቱ ትሬደር እቶም ኢንዲኬተርስ እንታይ እዮም ዝሕብሩ ንድሕር ኢልና ኣበይ ዘሎ እቲ ሳፕላይ ኤንድ ደማንድ ወይ ድማ ኣበይ ዘሎ እቲ ንዛረበሉ ዘለና ናይ ሳፖርት ሬዚስታንስ ንምሕባር እዩ ማለት እዩ። ስለዚ ቴክኒካል ፋንዳሜንታል ኣብ ቦትኡ ኣሎ። ፋንዳሜንታል ኩሉ ግዜ ቢሃይንድ ሰንስ ብድሕሪ መጋረጃ ኮይኑ ዝሰርሕ ካታሊስት እዩ እቲ ፋንዳሜንታል። ሕጂ እታ ፋንዳሜንታሊ ኦልሬዲ ሕሊፍናየ ናታ ፎሬክስ ፋክተር ዶትኮም ርኢናየ ና ዋላ እውን ኣብቲ ዩቲብ ተመሊስኩም ክትሪእዋ ትኽእሉ ኢኹም ከመይ ጌርካ ነቲ ፎሬክስ ፋክተር ዶትኮም ከመይ ጌርካ ተንብቦ እንታይ እቲ ናይ ፋንዳሜንታል ማለት እዩ። እሱ እዩ ሕጂ ነዚ ቴክኒካል ድራይቭ ዝገብሮ ማለት እዩ። እዚ ድራይቭ ዝገብሮ ንሱ እዩ ሕጂ እቲ ሳፕላይ ኤንድ ደማንድ መምስ በፅሐ ማርኬት ኣፕ ኤን ዳውን ኣፕ ኤን ዳውን ዝኸዶ ከዓ እዚ ክንብሎ ፅናሕና ብዝሒ ሴለርስ ኤንድ ባየርስ ኣበይ ኣለው ዝነግረናይ ማለት እዩ። ስለዚ እዚኣ ትመስል ሓንቲ ኤግዛምፕል። ካልእ ኤግዛምፕል ክንርኢና ለስ ጎ ኣሄድ ዕላውን ዝኾነ ፓየር ክንወስድ ንኽእል ኢና። ጥራሕ ንሕና ክንርድኦ ዘለና እንታይ እዩ? ኩሉ ግዜ ናይ ፎር ኣዋር ታይም ፍሬም ክንጥቀም ክንክእል ኣለና። ፎር ኣዋር ታይም ፍሬም እቶም እዚኦም ንብሎም ዘለና ኤርያ ኦፍ ቫሉ ናኸና ብናይ ፎር ኣዋር ጌርና ክንስእሎም ክንክእል ኣለና። ምክንያቱ ፎር ኣዋር ታይም ፍሬም እንድሕር ስኢልናዮ ክላሪቲ ወይ ድማ ንፁርነት ክህልዎ ይኽእል እቲ ንሕና ንስእሎ ዞንስ ማለት እዩ። ኣብዝኾነ ማርኬት ኣብ ዝኾነ ቦታ ኣብ ዝኾነ ግዜ እዚኦም ንብሎም ዘለና እንዳተደጋገሙ እዮም ዝኸዱ ማለት እዩ። ስለዚ ለስ ኤገን ዋላውን ኣብዚ ጋ ንራዮ ሕጂ ኣብቲ ቴክኒካሊ ንብሎ ዝፀናሕና ካልእ ኣብዚያ ንራዮ ኣብ ነዊሕ ከይ ከድናን ከለና ማለት እዩ። ዲስ ማርኬት ቨሪ ሕጂ ኣነ ኣይ ዶንት ዋንት ዩ ጋይስ ከምዚ ኮምፕሊኬሽን ምክንያቱ ገለኹም ኣብ ብዙሕ ካልእ ኮርሳት ዝተሳተፍኩም ወይ ድማ ኣብ ብዙሕ ናይ ዩቲብ ቻነላት ዝረኣኹም ብዙሕ ፈለው ትገብርዎም ሳላ ሶሻል ሚድያ ሕጂ ዘይዛረብ ሰብ የለን ማለት እዩ። ብጣዕሚ ብዙሕ እዩ እቲ ሓበሬታታት ማለት እዩ። ቱማጭ ሓበሬታ ከዓ ሓደሓደ ግዜ ንዓኻ ቁሩብ ኮንፊዝ ይገብረካ እዩ ማለት እዩ። ሕጂ ብዝተኻእለኒ ግና ኣብዚ ሲምፕልሲቲ ማለት እዩ ብጣዕሚ ቅልል ዝበለ ኣረኣያ ኣብ ማርኬት ብቅልል ዝበለ ክንርድኦ ስለ ዝደልየነ ኣፅፊፍ ኣቢለ ገልፆ ዝፍትን ዘለኹ ማለት እዩ። ሕጂ ኣብዚያ ንራያ ኖርማሊ ቴክኒካሊ ምስ መፃእና ኣብዚያ እንታይ ንርኢ ኣለና? ፕራይስ እንታይ ፎርም እናገበረ ይኸይድ ኣሎ? ካን ዩ ሲ ዲስ ፍሮም ዲስ ሎው ሃይ ሎው ሃይ ሎው ሃይ ሎው ሃይ ሎው ፎርም እናገበረ እዩ ዝኸይድ ዘሎ ብዛ ማይ ራይት ካን ዩ ሲ እዚኣ ሰናርዮ እዚኣ ካብዚኣ ተበዲስና ማለት እዩ። ሕጂ እዚኣ ራይዋ ፈሪ ክሊር ኢሉ ማለት እዩ። እዚኣ ፎርም ክትገብር ከላ the only thing you have to do is only you have to look for buy. Never ever never ever sell ዝበሃል ክትርኢ የብልካ ናብዚያ ያ ምክንያቱ ትረንድ ናትካ እንታይ ዝሕብረካ ዘሎ እንድሕር ኢልና ፍሎው እዩ ዝሕብረካ ዘሎ ዳይሬክሽን እዩ ዝሕብረካ ዘሎ ሁ ኮንትሮል ዘ ማርኬት ባየርስ ሴለርስ። ሕጂ እንተኸኢልካ ባይ እቶ እንተዘይክኢልካ ሴል ኣይትበል ሲምፕል ማለት እዩ። ሕጂ ፋይናሊ ሎክ ሄር ፋይናሊ ንሪኣ ኣለና ከመይ ትረንድ ላይን ብሬክ ጌርልና ኣሎ። ሕጂ እታ ቴክኒካል ርኢና ኣለና ናብ ሰንቲሜንትስ ክንመፅእ ኢና ሕጂ ራይ ዋታ ናይ ሰንቲሜንት ክንብላ ፅናሕና ዕንቲ ወይ ማለት እዩ። ዋት ዱ ዩ ሲ ሄር ቡሊሽ ኮንትሮል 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 ዋት ዱ ዩ ሲ ሄር ኮምፕሊትሊ ሴለርስ ዘይ ሪጀክት ቡሉሽ ማርኬት ኮንትሮል ሕጂ ኦል ደ ወይ
all the way bullish market to zero mohon zalo is there in zalo that's why don't look for buy for sell only what you can see only buys nibil sani hna malati finally abzan raya price trend line na hna completely broke gear nalo am I right dihriu bearish confirmation candles form khoyno malalo زيوم حجي انتاي نقولنا له اكيا كان ديمنا انتاي كنبل صنيحنا we have to feel we have to feel we have to feel نتوي اتي كاندل انت عينت فورميشن يقبر على ماركت فيل كنقبر كنكلا لنا نبل صنيحنا حجي فيل مس قبرنا يو ترند لاين بريك وين له ماركت دايركشن يغير كم زول يرينا له دحري دما داي فورم وين عملنا له بريش كاندل اسكالونا حجي زي هوم ورنين يم زهوبنا زلو اوكي بايرز دي لوز باور بايرز دي لوز باور and at the same time sellers they control the market how do we know price completely broke our trend line at the same time bearish already formed okay egyptian right can we see this our area of value with the resistance in realana support in realana am I right Yeah. Mm-hmm. Yeah. So, is there a break sub-Z connect? Still, the market is the number of buyers and the number of sellers have equal position is a low market. So, you don't have to take any big risk for sell before this breakout. Gnananta is Branazolo, sign even now. Okay. يا ماركة يا باي أتي خان دخل لي خونك وسا profit كوسد profit كوسد كا market كا أسو معناته there is potential market drop of course زي أكو بس جرعت كي تغلي أبزم اسم مسد again continuation كت كسل تغلي أنا نابزي okay again كل جزء it is probability أنا again زي ترند زي breaks لزخونات مغازيوم بريش كاندلز فورم سلازغونو عاد الساين هيباتنا الله زي ماركت زي سيل نايم خاطقونو كهلو عيلا مالتي فاينالي لوك ديس ماركت اجو اوف كورس ابزي انترغي هافنا الناس سبنا ينكلات راح زي ماركت زي all the way it drop down حجي اب كم زي sometimes we scale our time frame to 5 minutes تا انترنا هنا 5 minutes نعطو الله الله اب كان اكزيزو بغانا كمزارب اللينا صح حجي كم زيوم عينت opportunity miss نقيت قبر كد اجزا كات غلي after breakout مالتي over all gain زي ماركة زي of course حجي تي قديمة زبالكو زخونة set up بخمزي ناي ماركت بحري miss كت قبر تخيليخا ناي ماركت بحري miss كت قبر تخيليخا gain اتيا logic ناي تا set up gain ندحرينا price straight away it broke down all the way حجي اوف كورس ابزو ولا حساب زو ماركت زي مش اسوي نزل ريتريس كبر لك حساب بغا زغنه كمتي ادي غاز العقدك زبحال له مسلا كوم يكون حدا حدا غزي ماركت كم تنعو زو مسلو اكايدا خيدي خلي جن نيكست اوبورتونيتي لازمات يو دونت هاف تو وري يو دونت هاف تو وري ستريت اواي اول ذا واي ذيس ماركت از going down mileage again we can see here let me delete this one okay abjan raya zia market zia there is equal volume of sellers and the buyers okay Am I right? حجي ن 4 ساعات زي 4 ساعات كان انا enough data generate قبل اللاين انا زي ماركت زينا بين اي دايركشن يقيت كم زلو نقبر الناس it is more than enough معناته اي ديلي تريدرز سلازو قلنا معناتي so اتي chart خنب بزيك زيك السب chart تريدر مالتي chart زي رئي ابزي struggles قبل do you believe that ابزي بايبل
ابزي سيلبل ابزي بايبل ابزي سيلبل ابزي بايبل سيلبل ابزي حجتي ايموشن ناتكا اتي ناتكا ديسيبلين هون بيشنس هون كل ابزي زودا ترديكمني حجي كل جزء we have to avoid taking trades inside this box اب كمز عينت ايكوال فوليوم زلون ابنت كمزي ناي جمد السحاب ويد ما اقواتات ناي جمل ناي جمد النحر تصاوات عليها هونكاس بزي حد تي عسرت سبات بزي حنت دما عسر سبات النحر غير كيام اتناتهم فورس دما دسيا من تقوين انت همز قبرو زخونا من كسغاسي لنا بايم زي واتت ومالتي am I right حجي اذا قالك كوم غيرنا هنري لنا بدحريو نتا حنت تيم كلتها سبات اد قبر الله يا كسحبوه مقولو دو Yes. So, أب أزالاتي advantage حجي. نحنا كم زيا كتسحها بنكلاوي كم زيا market أبناي equal force كتكون كلا side ندا تقعناي نر sideways كون نعملتي. We don't have to involve anything. We need to do anything أب زيا. حجتي زي بس trader أب زيو buy and sell النابلة. ستوب لوس تحريمو ناتو كابيتال زود مالتي دحريو تي موفمنت خمس انكلو وين اي ماركت منكسخاس خمس انكلو اوريدي نسغا اكزوست وين كان لها دخيم كان لها ماركت وي بوزح ستوب لوس تحريم كان لها وي دما كابيتال كا ودي كان لها وي دما عقل كا ودي كا خانت ماركت تقدفو مالتي بدحريو وي كان سي هزي عارف انتو مسدل قبرامو اوكي زياتا نحنا resistance abs form khayna zalla malatiw at the same time dema abs kriyan khalina this is our support area okay so at any given time zia price zia way continuation to the downside manatu price we can see okay Give me 1 second. Okay. Abzan Raya. Okay. So far, this market is in a downtrend. Am I right? Manatu market shift high governor and low. Selezi, Nazina Hana resist, Naz support the area. Sama alohdo? Yeah, okay, thank you. So, this support area, we this level is in the break gear and not continuation with the map, Mr. Direction, Mr. Flow, and the gate in the Belmality. At any given time, again, at any given time, is your market is here? Is the form gear at now? What? Let me change the color for this one. Okay. Anyway, is your come. Green gear come hesab wadahan so izi and hr form qoyna antay tnegrana allo malati okay buyers control zamar exactly bullish control buyers control gear mo kham zallo yer enna allo hijni hna atom kelta sabat atta hant team ad gear na yom kiblat sanahbu som ad muskone azia form tkhon you believe that تم معناتو حيل مش وسقتهم بايرس كل التسابات ويا ابتا تيم ناتهم ادمس قبرنا لهم نسى ازيا فورم تخون سلازن احنا خنتينا نسبه وين ازيا نسبه لنا توم نبلوم زلنا سبات ابتيناي مس بايرس كخونو ويدما دو اوبوزيت واي ازيا فورم تكون لنا نسبه مالتي مس حد يوم سيل اور باي نقنبل سيمبل هجي بيوتيفول ترند لاين لنا beautiful market structure abzi for mokhinallo our support and resistance so the only thing we can do is waiting money
زعوات حجي انت غتقول تقولو زند الفورم خوين علي خوينو يو هاف تو بوت اليرت ابزي اليرت تقبرلا اوكي ات ذا سيم تايم بوت اليرت ابزي اليرت تقبرلا حجي اليرت سالا تكنولوجي تريدين فيو اب موبايلنا اب ايميلنا اب تكست مسجنا اب كل اب كمبيوترنا اب كل يو تي ملختي بحد اكزي باب ابز قبلنا مالتي سلازي يو دونت هاف تو ويت على تجركات بيعت غلي خامالتي بدعريو still okay here you go can we see now can we see how had you of course زي اتي emotions بلنايو اتي اتماركت زي طلبوناي behavior سلا مالت pre-play سلا زغنا ويد ما حلوف سلا زغنا اتي emotion control يبلنا نكنبلنا قليلا but this is the logic سغاتي ناي ايموشنات كخال كنترول كتقبلو تغلط ريسك مانجمنت مالت ريسك ها كل غزي نحراس في فيا اب ايموشن اكو دو تنغري بالك اوفر اول جن داس يور بايس يو هاف تيك ذا بايس يو هاف تو بوت يور ستوب لوس داون هير حجي اب تارجت تنزار بينا بزيا تارجت حجي راهو برايم قدام اي تارجت كا زي واي انتلنا مخنياتو اوريجين نايت امبالانس دو لو ستراكشر از سلا زغونه ذيس از يور فاست تيبي حجين تحريني أبقليو تيبي 1 تيبي 2 تيبي 3 تيبي 4 اندابلكا كتكيت تخليقا سلزي زي اغن تقدام يتي عنسا ماركت كابزيا مسوسط نابزيا ناي مبسح تقولو زلع علي probability اللوا next دما كاو كسيلا دما أبزنا ناي مبسح تقول اللوا مالتي سلزي انتا كتقبر تخل عنسا بابزيا باي مسحس كابزيا تيبي 1 مسبسعد فارشال كتوسط تخليها توسنا بروفيت كاسوكير كتقبر تخليها ستوب لوس نات كها ستريت اوي ام سيكا اب ابتي انتر نات كها تقبر تخليها حجزي حدا مكانيزم نات كا ريسك مانجمنت ويدما نات كا نات كا كابيتال بروجكت تقبر اللي مالج لذي ستوب لوس نات كا بزي موف مس قبر كادما اتا نيكست تارجت تغيت كتقد فات خليها مالج ويدما تريلين زبالالوت ستوب لوس نات كا موف انا قبر كايو سلازم ماركت انك يزن حرت موليسو توسنا بروفيت حسكا بطرح اتكا يتوسني خمالات يكون ادقن بروفيت ناتكا كابيتال سوكير غير كالا خمالات سلازي زيان تي بي وان ان تي بي دو سلامنتاين احجي زيان كم تارجيت وانن تارجيت تو انلان زارب اللن زلنا ماركت ستراكتر ويدما نايزت رندز مبقس النقطة ويتا مبقس ات بوينت كابزي تبقشو زلو مالاتي كابز تبقشو ازن سلازو خونا مالات سلازي there is potential market نزمس حرم الكاب زمس بس حكم الله سيخلي ويدما سبب زغاك خير يخلي اوفر اول جن تاع مرات نايزيا بايرس ماركت هجوم مهم زلو ري خال خاص لازم تي بروبابيليتي اوف كورس كم تقدم زبولكو ستوب لوس كل غزي تقبر لك ماركت تمليسو ستوب لوس كوس كغلي جن داس هاو يو ويل سي ذا ماركت بوتنشالي بولش فورم قين لنا له الكا نباي بوزيشن كتك تخلي خا مالتي بدحريو تجي سام تايمز ماركت نوح غزي خوس دخل نو كي حرم الكا مالتي نوح بموسادو جن جيجا تريد مالت ايكونا ات ماي تيك تناوح ساعات كو صدقلي ولا اون معلتات كو صدقلي از لونج از تناتكا سيت اب وي تناتكا ريسك مانجمنت ابوت وزحلو ات تريد معناتو ما اسناب تارجت كاتبصح نو وان نوز نو وان نوز only the market knows market راح يزفل تمبر زخونه دحرزيا كاندل زي انت هيك تمسيا زخونه زفل تصاب يلا توم ريتيل تريدرز مالتي تناي انستيتيشنال تريدرز ما يبقى لك زين زربولو نكون كن بحفشان احنا توم تريدرز وين نو ناتي لذلك انت هيك خد قبر زلك ست غير كاتري خد سبن دحر اب ساعات دي اختار ملكا اما علت دي اختار ملكا it is all up to the market مالتي حجي فوليوم دحر مولو اللي وقينو ويد ما كان كاتاليست خونا زغلا تا بوينت ناي فاندامنتال كلمسينا ناي فاندامنتال نحرا اللي وقينو كاتاليست وقينو وحق على تفلك زغل مالتي قال كيف ما بتارجت كاخ بس حقيلي انت زي كوينو قل لس فوليوم من دحر قينو اذا ماركت زين تناو حكس ان حي خلي مالتي سلازي سخا you have to wait when up stop loss when up target كا you have to wait حجي ابزنتي اللو ساقم مسيلكم قلقل تريدرس
ناب ستوك ناب تارجت كن مخادة زي نحر توسنا ساعات كل ساعات نحر وشيدا كلا لمي زيادة لا وشيدا راح يخدي ليو سب وسد مالتي بحر ناي تريدر كن كوما عينت كن كون يبلنا نسوهم أبزي أكادامي زلهم كلهم بروفيشنال تريدر ناي مخوان علاماي مالتي حجكم نحر كوين رما كساب تارجت ويدما كساب ستوب لوس زهرم we have to wait. We have to wait. The risk management tra, a put solid zone risk management tra, kuloka kala lo malati bdhriyo. If we see this thread, here we go. This is the TP1 zbelna malati hjilka abzi ams bas hatilka. Manatu kala it is zone clear zone laka price nabz muta aiter allo hjinta it gaber. You have to take partial. Partial malat 50% night profit kabz tuwats ات فيفت غا ستوب لوس ابزي انترت غبرا ويدما ابزي كت اتي ناي تريدين ناي ميتا تريدر فور بلاتفورم موف نخن غبرا ستوب لوس نا موديفاي كن غبرا يفقدن ناي حجرا ابزي ند حرجير نايو بتا حدا 50% اوريدي نا بحسابنا يتينا لنا اوكي بزي دما فرقي ناي تقيداتو زلا ناي تا 50% دما 25% اوريدي سوكير اعزنا ينغن سوكير غيرنا لنا مالي سلازي تا تارجت كسامام زت خيد نقد فمالت حجزي نتزرخ بكاي اوبورتونيتيز كسام مودا تاخد تقمون مفتان مالت مخال مالت نحر معناتو تي لوس كمس كل حجي بزي مور بروفيت غير كاسل تصنع نوها ملي ما يسكت غبرو تخلي ها مالت سو لسي كساب تارجت تو تبس عليه تبس انك رينا اوفرول وي كان سي حجي لوك تاكن زربلا تصنعنا ستراكشر كمي عينت أقداسيت كم زنبرت رياكشن ناي ماركت لك أنا عام سارما all the way price shoot down لزيتا ولاون أبز زولو رياكشن كريون غلينا مغناتو انتاي لنا نيرنا كم بقس كلنا price كاب زون ناب زون كاب support ناب resistance ويدما كاب demand ناب supply كاب supply ناب demand ناب ليز خيط لزي demand سلزلو أبز supply سلزلو ويا أبز حجي more comes reactions قبرنا زولو مالتي so finally جاجراتا تارجت هاري مالا مالج دحري دما يو دون هاف تو سيل مبالبزي ليكان يو هاف تو ويت فور نيكست سيت اب كلير زونت راندوم انتري ويد ما راندوم تريد ايكون كانتوست لك كم زي زونت بلس اي بلس تو بلس سيت اب ترغيب كادما كتوست تخلي خا مالتي هيستري جن اجين اند اجين نتا دغا غمي سخيت سلازي زياتا فاندامنتالي تكنيكالي سنتيمنتالي ماركت اناليز مس غبركا ستريت اواي ناب اكشن توسد مالتي سلامك تطالكم بتعم يمسكن زلكم حتوتاتكم اللي سفق عدنيا زخونا زلكم let me know thank you so much guys okay هكي نتسي انا حتوها just give me one second okay. Okay, let me close this one.